اگيان انڌير وناس. هر ڪرپا تي سنت ڀيٽيا، نانڪ من پرگاس. شاسترن هت هڪڙو سلوڪ چيو آهي، ويچار مالا ۾ پهريون گيان جو شاستر سنڌ ۾ پڙهايو ويندو. گيان سلان ڪان دئه ٻڌ لوچن. گيان جو سرايون ٻڌي روپي اکين ۾ ستگرو ديو پائن ٿا. ڏين ٿا سرايون پاء بابا هي گيان جو ڪنهن ۾ ٻڌي ۾. ڪنن جي دواران ٻڌي ڪر ڪي من جي دواران اهو ٻڌي ۾ جمع ڪر جيڪي ٻڌين ٿو. منن ڪر انهي کي. تو منن ڪيو ته اندر ٽڪندو اندر. تڏهن ندڌياسن ٿيندو. اندر آهي ئي ڪونه، گدام ۾ وستو ڀريل ئي ڪونهي، تون ڪڍندي ڪاٿئون؟ وقت ته توکي پڪڙندو ڪيئن سنتن جو وچن يا ديا ڪيئن پڪڙندي؟ گيان سلانڪا دئي ٻڌ لوچن، ٻڌي روپي اکين ۾، سرايون گيان جون، ڪرهي تم اگيان وموچن، اگيان جو جيڪو پڙدو چڙهيل آهي، انهي کي هٽائن ٿا. گيان سان هٽجي ٿو. جڳائن ٿا، اڙي مان کي ڪرڻو ڇا هو، مان ڪيو ڇا؟ سنت ڇا ٿا چين، پرڀو ڇا ٿو چئي؟ نراورن ڪري جو سري گر ستگرو پڙدو هٽائي ٿا ڇڏن، پورو روشن ٿي ٿي پئي. نمو نمو تي چرن ڌار اور اهڙن ستگرن جي چرنن ۾ منهنجو نمسڪار آ. انهن جي چرنن کي مان هردي ۾ رکي سدائين منهنجو ڌيان ستگرو جي چرنن ۾ لڳو رهي، چرنن ۾ لڳو رهي. گيان انجن گر ديا اگيان انڌير وناس. هر ڪرپا تي پر پهريون هري جي ڪرپا ٿيندي ڪنهن سنت جو سنگ ملائيندو سنتن جي سنگ ڪرڻ سان ڪرڻ سان ڪرڻ سان شري رام زور سنت جي سنگ ڏي آ جنهن ۾ تنهنجو من مڃي سچو سنت توکي ائين چوندو ڀل نه ڪر مامو تون نام ٿو وٺين ڀل نه ڪر. متان ڪچو ٿي پئين وري شنڪا اٿائي وجهين. وڃ گهمي آ، گهمي آ، ڪوئي سنت توکي پڪو لڳي جنهن ۾ تنهنجي پڪي نيشٽا ٿئي، وري متان شنڪا نه اٿائجانء. ڪوئي ضرورت ناهي کلن شيونتن کي وڌائڻ جي. مريد ڪرڻ هڪڙو روڳ آهي. ٻنڌن ۾ پوڻو آهي. منهنجا پيارا، جنهن ۾ تنهنجي پڪي آستا ٿي وڃي. تنهن لاء چون ٿا هتي. هري جي ڪرپا سان سنت مليو، سنتن جي سنگ ڪرڻ سان سنت اسان کي وويڪ ستسنگ ۾ ڏسي ٿو. هر سنت. شري رام. هي ڪرڻو آهي نه ڪرڻو آهي. ستسنگ ۾ جيڪو وويڪ ملي ٿو هي ستيه آ اسستيه آ. اهو ڪو گرو ڪرڻ کان پوء ڪونه ڪرڻو آهي اهو اڳ ۾ ڪرڻو آهي. ته اڪرم ڇڏڻا آهن، ڪرم جيڪي ڪرڻ وارا آهن اهي ڪرڻا آهن، پر انهي ڪرڻ کان پوء عادت بڻجي ويندي، پنهنجو پاڻ اهو ڪرم نشڪام ٿي ويندا. سهجي سهجي صبح ڪونهي امبرت ويلي اٿڻ، ڪريا، ڪرم، پوڄا، دان، پڃ، سهجي سهجي ٿيندو ويندو، محسوس نه ٿيندو مان ڪري رهيو آهيان. شري رام. سو منهنجا پيارا! ته انهي وويڪ تي هلي ڇا ڌرم آ، ڇا اڌرم آ، ڇا ڪرڻ سان سک ملندو، ڇا ڪرڻ سان دک ملندو، اها پهرين ستسنگ ۾ سکي ڪرڪي اسان جيون سندر بڻايون. انهي ڪندي پوء انهي کي پنهنجي ڪرڻ جي لاء سنتن کي آسيس بخشش پائڻ جي لاء اسان هيڏي ٽئم، ڌن، من، وقت ڏئي ڪرڪي سنتن ۾ اهو شيوا ڪرڪي سڀ ڪجهه سمرپڻ ڪري، ڇو جو سنتن جو سڄو پرپڪار لاء هلي ٿو، ان جو ڦل توکي ملندو. سنتن کي نه ڪو سرڳ وڃڻو آهي، نه ڪو وينڪٽ، جنهن جوت ۾ آيا آهن، انهي ۾ سمائجي ويندا. تون جيڪي به ڪندين، تنهنجي لاء پرپڪار ڦل توکي موٽي ملندو. رام رام شري رام. شري رام. منهنجا پيارا! ته بس پوء تون اها بخشش وٺي نام سان جڙيو رهندين، دنيا جون ڪيڏيون به تڪليفان هلنديون، تون ڏلا مان نه ٿيندين، نه سٺي ڪم ۾ توکي اهنڪار ٿيندو، نه کوٽي ۾ گهٻرائجي ويندين، براين کان، اهنڪار کان، ٻنهي کان تون بچيو رهندين، انهي بخشش پائي ڪري. جيڪو وچلت ٿئي ٿو معنيٰ نام سان هو جڙيو ناهي، تڏهن وڪارن ۾ وڃي ٿو يا اهنڪار ۾ اچي ٿو، پنهنجي ستيا ناس ٿو ڪري، اهو نام سان نه جڙيل آهي. هي نرنڪاري پد آهي. سري رام! پرڀو سڀ تون ئي ٿو ڪرائين، سڀ تون ئي ٿو ڪرائين، اٿائين ٿو، ويهائين ٿو، کاوائين ٿو، پيائين.